جي پڙيء ۾ اڄ لڳو ٿي ميلو. شڪارپور جي پڙيء ۾ اڄ لڳو ٿي ميلو. ڪو جاني اچي جوڙ ۾ ڪو اچي اڪيلو. شڪارپور جي پڙيء تي لڳو ٿي ميلو. ڪو جاني اچي جوڙ ۾ ڪو اچي اڪيلو. ڪو صبح جو سلام ڪري ڪو چوي هيلو. ڪو ڍولڻ اچي ڍور وٺي ڪو وٺي شيلو. ڪو ڪڪڙو وٺي قرب ۾ ڪو وٺي تيليو. ڪو مزدا ڀري محبت ۾ ڪو ڀري تيلو. ڪو دلبر اچي دير ڪري ڪو ساجر سويلو. هي ڏسي وڃو ميلو ته فائدو مليو فقير. نعري تڪبير. شابس هجي. مرشدا هن مرشد جو شان ٻڌايان. سبحان الله. چئي محبت ڪر مرشد سان مرشدا ٿي مير. سيد اچڻي سامهون ته کنڊ ورهائي کير. عزت ڪر اهل بيتن جي اهل بيت اٿي پير. چيو شر فقير ساراهه ڪر سيدن جي. ساراهه ڪر سيدن جي ڀلو لڳندي ڀاڳ. مرشدن جي محبت ۾ ساري رات جاڳ. اتي ملندوئي ماڳ جاٿي رحمت وسي رب جي. ها سائين ابا هيڏانهن سهڻي علي جي شان ۾ ويڌاء فرمائش ٿي آ. چئي علي سائين جي اولاد جو مٿي اٿي مان. ساراهه ڪر سيدن جي وڏو اٿن شان. عزت ٿي اهل بيتن کي پڙهي ڏس قرآن. جي آهين مسلمان ته سنگت رکو سيدن سان. سنگت رکو سيدن سان. ادا وچ ۾ ٽاڪ نه ڏيو سهڻا. سنگت رکو سيدن سان رب ٿيندئي راضي. پاڪائي رک پاڻ وٽ ٿي نيڪ نمازي. جنهن جنگ ۾ ويندي سوڀ ٿيندئي کٽندي تون بازي. گوء کڻندي غازي فائدي ۾ رهندي فقير چئي نعري تڪبير. شام مدي تنهنجي ٽاڪن تي ياد اچي ويو نڀاڳي ماڻهو ۾ پار نون ٿي. بلڪل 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 حاجي صاحب بلڪل. چئي نه ويندو ڀاء جي سڏي تي، نه ويهاريندو پنهنجن کي تڏي تي، نه وڙهندو دشمن سان ٿڏي تي، ڊاڙ هڻندو پيو اڏي تي، تيار هوندو ڦڏي تي، وڳ نه رکندو وڏي تي، ڍور کي سير ڏيندو چاقو مڏي تي، وڙهندو پيو هڏي تي، اهڙي ماڻهو جڏي تي اعتبار نه ڪجانء الاهي بخش ڪي. سبحان الله سبحان الله. چئي دنيا جو دستور آهي، ڪو پيار ڪري ڪو يار ڪري، ڪو يار جو ٿو ديدار ڪري، ڪو عشق ڪري ڪو عاشق ٿئي، ڪو عاشق سان اقرار ڪري، ڪو محبت لاء مجبور ٿئي، ڪو محبت مزيدار ڪري، ڪو ساهه ڏئي ٿو سهڻي لاء، ڪو سهڻي لاء سينگار ڪري، ڪو جان ڏئي ٿو جنت لاء، ڪو جنت لاء واپار ڪري. الاهي بخش ٻڌائي ڳالهه سچي، ڪو نينهن لڳائي ننڊ ڪڏي، ڪو نانء پنهنجو نروار ڪڏي. شام مندي شر، الاهي بخش ڇا ٿو چوي شڪارپور ۾ ويهي ته ڪو ويچار ڪري. عاشق وٽ محبوب آيو مائٽ ٻڌجانء. عاشق وٽ عاشق وٽ هڪ پڇ نه او سائين گلڻ ڇا؟ عبدالله سائين ادا موبائل وارا قمرالدين شر شامون شر گلڻ شاھ سيد هي سائين عبدالله بابا هي سڀ دوست منهنجا بيٺا آهن عاشق وٽ محبوب آيو چيو السلام عليڪم محبوب کي عاشق چيو منهنجي عيد ٿي وئي وعليڪم السلام محبوب ڇا ٿو چويس چئي توسان ديد ملي مون کي عيد ملي، اڄ تنهنجا ٿيا ديدار پرين. تنهنجي سونهن ڏٺي، منهنجي سڪ لٿي، اڄ سولي ٿيا سينگار پرين. هر عيد تي مون وٽ ايندو ڪر، اهي مون سان ڪر اقرار پرين. هر عيد تي مون وٽ ايندو ڪر، اهي مون سان ڪر اقرار پرين. الاهي بخش ٿي ويو تو تي عاشق آ، گهڻي دير نه ڪر ڏي پيار پرين. اڄ اوري آ دلدار پرين. آخري بيت آ منهنجو، آخري بيت آخري. آخري بيت آخري حاجي صاحب. چئي ته سلام ساري سنگت کي جيڪي مون وٽ آيا آهن. ابا ڦيرائي ماڻهن ڏي. ڦيرائي پٽ ماڻهن ڏي ڦيرائي جيڪي آيا آهن. ڦيرائي ڦيرائي. هي مٿي وڃي ڀلي. سلام ساري سنگت کي جيڪي مون وٽ آيا آهن. شاد هجو آباد هجو جن پير پايا آهن. عيد مبارڪ اوهان کي. عيد مبارڪ اوهان کي جن قدم وڌايا آهن. شڪر ڪيان ٿو شر چوي الله سائين منهنجا عرض اگهايا آهن. اڄ اوهان محبوبن سان هٿ ملايا آهن شڪارپور جي شهر ۾. مهرباني مهرباني.